ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2022-يىل 8-ئاينىڭ 16-كۈنى. ئەمدى سىلەر بىلەن سۆزلىشىپ باقايلى. بىرى دەيدۇ، ئۈچ خىل چوڭ نىشاننى قوغلىشىدۇ رەئىس شى جىنپىڭ 20-قۇرۇلتايدا دەيدۇ. بىرى دەيدۇ، ئېلىپ تاشلىنىدۇ دەيدۇ. ھازىر مانا بۈگۈنكى مۇنازىرە شۇ دەيلى. بىز مۇنداق قاراپ باقايلى. كومپارتىيەنىڭ 20-قۇرۇلتىيىدا پارتىيەگە سېكرېتار بولۇپ كىم كېلىدۇ؟ شى جىنپىڭمۇ ياكى لى كېچياڭمۇ؟ شەخسەن مەن ئۆزۈمنىڭ مەيدانىدىن ئېيتسام، بۇ بەرىبىر، ۋەتەنداشلار. چۈنكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ رەھبەرلىكى، رەھبەرلىك گۇرۇپپىسى، بۇ كوللېكتىپ رەھبەرلىك. ھازىر سىز، بىز ئۇيغۇرلارنى باستۇرغىنىڭ خاتا دەۋاتىمىز. ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدا غەرب دۇنياسى ئۇيغۇرلارنى قىرغىن قىلىۋاتىدۇ، جۇڭگو كومپارتىيەسى دەۋاتىدۇ. بۇنى ھەم بىر نۇقتىدا شى جىنپىڭ ئۆزى بەلگىلەپ، ئۆزى رېژىسسورلۇق قىلدى دېيىلىۋاتىدۇ. لېكىن پارتىيە بىر، يەنى جۇڭگو كومپارتىيەسى، ئۇنىڭ رەھبەرلىك قاتلىمى بىر قانچە ئادەم ياكى يەتتە چاڭۋى، يەتتە دائىمىي ھەيئەتتىن تۈزۈلگەن دەيلى. مۇشۇ تۇرۇقتا بۇ باستۇرۇش، ئۇيغۇرلارنى قىرغىن قىلىش بىرلا شى جىنپىڭنىڭ ئىشىمۇ ياكى باشقا يەتتە دائىمىي ھەيئەتمۇ قوشۇلغانمۇ؟ ئەگەر ئۇلار قوشۇلمىسا، شى جىنپىڭ ئۆز ئالدىغا بۇ سىياسەتنى يولغا قويالمايدۇ، ۋەتەنداشلار. مۇمكىن ئەمەس. يەتتە ئادەم، مەركىزىي ھۆكۈمەتتىكى ئالتىسى قوشۇلماي تۇرۇپ، بىرسى بۇ سىياسەتنى يولغا قويۇلمايدۇ. مېنىڭ دېمەكچى بولغىنىم، رەئىس شى جىنپىڭ، سېكرېتار شى جىنپىڭ 10-قۇرۇلتايدا چۈشۈپ كەتكەن ھالەتتىمۇ، ئۇنىڭ ئورنىغا كېلىدىغان ھازىر دېيىلىۋاتقان لى كېچياڭمۇ ئوخشاش. بۇ يەردە مەسىلە، سىز بىز ئۈچۈن ئېيتقاندا، مەسىلە نېمە؟ تۈپلۈك ئۆزگىرىش، نېگىزلىك ئۆزگىرىش. يەنى كوممۇنىستىك پارتىيەنىڭ قولى بىلەن كوممۇنىستىك پارتىيەنى يوقىتىش. خۇددى ئەينى چاغدا سابىق سوۋېتلەردە گورباچېۋنىڭ قولى بىلەن گورباچېۋنىڭ پارتىيىسىنى يوقاتقاندەك، جۇڭگودىمۇ كوممۇنىستىك پارتىيەنىڭ قولى بىلەن كوممۇنىستىك پارتىيەنى يوقىتىش. مۇشۇنداق بىر ئۈزۈل-كېسىل كەسكىنلىككە ئىگە بولغان ئىنقىلاب بولماي تۇرۇپ، جۇڭگودا سىياسىي تۈزۈمنى ئۆزگەرتمەي تۇرۇپ، جۇڭگودا پۇقرالارنىڭ بىزارلىقى ۋە پۇقرالارنىڭ بېشىدىكى زۇلۇم، سىتەم دېگەننى ئېلىپ تاشلىۋەتكىلى بولمايدۇ، ۋەتەندىشىم. بۇ يەردە ھازىر جۇڭگونىڭ ئۆزگىرىشى دەپتىغۇ، لى لىيىنىڭ دېيىشى، جۇڭگونىڭ ئۆزگىرىشى ياكى جۇڭگودىكى زىددىيەت بۇ قۇرۇلما خاراكتېرلىك دەيدۇ. يەنى جۇڭگونىڭ سىياسىي تۈزۈمى قۇرۇلما خاراكتېرلىك. يەنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەشكىلىي ئاپپاراتى قۇرۇلما خاراكتېرلىك. جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىر ھۆكۈمەتكە، بىر دۆلەتكە رەھبەرلىك قىلىشى قۇرۇلما خاراكتېرلىك. بەلكى بۇ سىياسىي جەھەتتە، پارتىيەنىڭ تەشكىلىي جەھەتتە، دۆلەت تەشكىلىي تەشكىلاتى جەھەتتە ئىش شۇنداق بولىدىغان بولسا، ئىقتىسادمۇ مۇقەررەر بۇ تەشكىلاتچىلىق، يەنى دۆلەت تەشكىلاتچىلىقىغا ئىقتىسادمۇ ماسلىشىشى كېرەك. قانداق ماسلىشىدۇ؟ مەسىلەن، داۋاملىق دېيىلىدىغان سىياسەت، سوتسىيولوگىيەدە ئىقتىساد سىياسەتنىڭ مەركەزلىك ئىپادىسى، ياق، سىياسەت ئىقتىسادنىڭ مەركەزلىك ئىپادىسى دېيىلىپ كېلىۋاتىدۇ، ۋەتەندىشىم. ئىقتىساد قانچە مەركەزلەشتۈرۈلگەن بولسا، مەركەزلەشتۈرۈلگەن دېگەندە، ئەركىن بازاردىن قانچە يىراق بولسا، ئىقتىساد ساھەسىدىكى ئەركىنلىك قانچە يىراق بولسا، ياكى ئىقتىساد ساھەسىدە خۇسۇسىيلاشتۇرۇش، شەخسنىڭ رولىنى، شەخسنىڭ ئورنىنى ئىقتىسادقا باغلاپ چۈشەندۈرۈش، شەخسنىڭ ئەركىنلىكىنى ئىقتىسادقا باغلاپ چۈشەندۈرۈش ۋە چۈشەندۈرۈشلا ئەمەس، شۇ جەمئىيەت شۇنداق بولىدىغان بولسا، بۇ جەمئىيەتتە ئەركىنلىكنى ئىزدىيەلەيسىز؟ مۇمكىن ئەمەسقۇ. كومپارتىيە رەھبەرلىكى، بولۇپمۇ جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىكىدە شەخسنىڭ ئىقتىسادىي جەھەتتە ئىزدىنىشىگە، شەخسنىڭ ئىقتىسادىي جەھەتتە يول تېپىشىغا، پۇل تېپىشىغا مۇتلەق مۇمكىن ئەمەس. بۇ بىرى خىتاي مىللىتىنىڭ ئەنئەنىسىگە باغلىق. بۇ ئەنئەنە كومپارتىيە كۆچۈپ كەلگەن گەپ. بۇ قانداقتۇر ماركستىن كېلىۋاتقان ئومۇمىي مۈلۈكچىلىكنى تەكىتلەش، خۇسۇسىي مۈلۈكچىلىكنى يوقىتىش، بارلىق زۇلۇم-سىتەمنىڭ مەنبىيى خۇسۇسىي مۈلۈكچىلىك دەيدىغان ماركسىزم تەلىمات ئەمەس. بۇ ئاۋۋال خىتاي مىللىتىدىكى ئەسلىدىكى ئەنئەنە تۇرمۇش. ئۆچمەنلىك، يەنى بايلارغا، پۇلدارلارغا ئۆچمەنلىك بىلەن قاراشتىن ئىبارەت مۇشۇ ئەنئەنە بۈگۈن كوممۇنىزم نىقابىدا، سوتسىيالىزم رەڭگىدە، شۇنداقلا جۇڭگوچە سوتسىيالىزم دەيدىغان چاقىرىق ۋە نەزەرىيەلەردە ئىپادىلىنىپ ئوتتۇرىغا كېلىۋاتىدۇ. شۇڭا ئەڭ ئاخىرى مايۈن دېگەن كاپىتالىستمۇ ئامېرىكىنىڭ بازىرىدا چوڭ بولغان، ئامېرىكا بىلەن سودا قىلىپ تەرەققىي قىلغان، ئامېرىكا بىلەن باردى-كەلدى قىلىپ، مايۈن دەپ ئاتىلىپ، خەلقئارا بازارغا چىققان مايۈننىڭ ئەلى بابا شىركىتىمۇ يېقىندا مۇشۇ يول بىلەن تۈگىتىلدى، ۋەتەنداش. مايۈن دېگەنلەر ھەتتا شەخسلەرنىڭ، پارتىيە رەھبەرلىكىنىڭ مەبلەغ سالغان شىركىتى. مەسىلەن، پېنسىيەگە چىققان پارتىيە كادىرلىرىنىڭ مەبلەغ سالغان شىركىتى. رەئىس شى جىنپىڭ بۇنى تەھدىت ھېس قىلدى. شۇڭا مايۈننىمۇ يوقاتتى ھەم تۈگىدىمۇ؟ دېمەك، مەركەزلەشكەن سىياسىي تۈزۈلمە مەركەزلەشكەن ئىقتىسادنى ئالدىنقى شەرت قىلدى دېگەن گەپ. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا جەمئىيەت مەركەزلەشكەن ئىقتىساد تۈزۈلمىسىنىمۇ قوبۇل قىلالمىسا، جەمئىيەت مەركەزلەشكەن سىياسىي تۈزۈلمىنىمۇ قوبۇل قىلالمىسا، ئۇ ھالدا لى كېچياڭ كېلەمدۇ بەرىبىر، شى جىنپىڭ سايلىنىپ چىقامدۇ بەرىبىر، كومپارتىيە مۇشۇ تەرىقىدە مۇقەررەر يوسۇندا ئۆزىنى ئاغدۇرىدىغان يولغا، يەنى كوممۇنىزمنى كوممۇنىزم بىلەن ئاغدۇرۇش، سوتسىيالىزمنى سوتسىيالىزم بىلەن ئاغدۇرۇش، كوممۇنىستىك پارتىيەنى كوممۇنىستىك پارتىيەنىڭ ئۆزىنىڭ قولى بىلەن ئاغدۇرۇشتىن ئىبارەت بۇ يولغا مۇقەررەر ماڭىدۇ، ۋەتەندىشىم. بۇ چارە يوق. شۇڭا بۈگۈنكى كۈندە رەئىس شى جىنپىڭ يا سېكرېتار شى جىنپىڭ 20-قۇرۇلتايدا يەنە ئۆز ئورنىدا قالامدۇ؟ بۇنىڭ ئورنىغا لى كېچياڭ چىقامدۇ، چىقمامدۇ؟ مەسىلە بۇ يەردە ئەمەس دېدىمغۇ باشتا. سىز بىز ئۈچۈن بۇ ئىشنىڭ ئەھمىيىتى يوق. كىمنىڭ ئوتتۇرىغا چىقىشى، كىمنىڭ قېلىشى. لېكىن بۇ يەردىكى بىرلا ئەھمىيەت، بىرلا پەرق نېمىدە دېسىڭىز، ئېھتىماللىق ئىچىدىكى پەرەز، لى كېچياڭ سېكرېتار بولۇپ ئوتتۇرىغا چىقىدىغان بولسا، ھېچ بولمىسا ئامېرىكا بىلەن بولغان دۈشمەنلىكنى تۈگىتىشى مۇمكىن. ئامېرىكىنىڭ سۆزلىرىگە قۇلاق سېلىشى مۇمكىن. لېكىن جۇڭگونىڭ ئەھۋالى ئاساسىدا ئامېرىكىنىڭ سۆزلىرىگە قۇلاق سېلىشى مۇمكىن. غەربچە دېموكراتىزم ۋە غەربچە دېموكرات، نېمە، كاپىتالىزمنى قوبۇل قىلىشى ۋە ئەركىن بازارنى تولۇق ئېچىۋېتىشى، بەلكى ئۇزۇن-كېسىل ئېچىۋېتىشى مۇمكىن. بۇنداق ئەھۋالدا خەلقئارا جەمئىيەت لى كېچياڭنى قوبۇل قىلالايدۇ. ئالدىنقى شەرت ئامېرىكا بىلەن بولغان دۈشمەنلىكنى يوقات دېيىش مۇمكىن دۇنيا. ھازىر رەئىس شى جىنپىڭنىڭ مىللەتچىلىكى، يەنى ۋارا-ۋارىلاشقان مىللەتچىلىك. چۈنكى دۇنيادا، جۇڭگودا بۇنداق ئاساس يوق. ئامېرىكىغا مىللەتچىلىك بىلەن مۇئامىلە قىلىدىغان، غەرب دۇنياسىغا مىللەتچىلىك بىلەن مۇئامىلە قىلىدىغان ئاساس يوق. جۇڭگودا بۇنداق ئاساس يوق. مېنىڭ دەۋاتقىنىم ئاساس بۇ پەقەت ئىقتىساد ئاساسلا ئەمەس. پۇل ۋە دوللار ئاساسلىرى ئەمەس. سېنىڭ 4 مىليون، 5 مىليون ئارمىيەڭ، ئەسكىرىي قىسىملىرىڭ ئاساسلىرى ئەمەس. ئاساس سەندە مۇشۇنداق مەدەنىيەت ئەنئەنىسى، مۇشۇ مەدەنىيەت ئەنئەنىسىدىكى كىمگە بىرسىگە مىللەتچىلىك قىلىشتىن ئىبارەت مەدەنىيەت مىللەتچىلىكى مەۋجۇتمۇ ئەمەسمۇ؟ سېنىڭ بۇ مىللەتچىلىكىڭنى ئارمىيە قوللامدۇ، جۇڭگونىڭ ئىقتىسادى قوللامدۇ، ئىككىنچى گەپ. مەدەنىيەت ئاساسىڭ بارمۇ يوق، باشقىلارغا مىللەتچىلىك قىلالايدىغان؟ گەپنىڭ تېگى مۇشۇ يەردە، نېگىزى مۇشۇ يەردە. سەن شۇ ئاساسىڭ قارىماي تۇرۇپ، ھازىر غەرب چۆكتى، شەرق ئۆستى. ئەينى چاغدا ماۋزېدۇڭ شەرق شامىلى غەرب شامىلىنى بېسىپ ئۆتكەن، بېسىپ ئۆتكەن دېگەن سۆزنى قايتا تەكرارلاپ، ئامېرىكىغا قارشى تۇرىمەن، غەرب دۇنياسىغا قارشى تۇرىمەن ياكى غەرب دۇنياسى ئامېرىكا تەشەببۇس قىلىۋاتقان دېموكراتىيەگە قارشى تۇرىمەن ياكى ئامېرىكا غەرب دۇنياسى بىرلىشىپ ئۇرۇشتىن كېيىن ياساپ چىققان دۇنيا تەرتىپىنى پارچىلايمەن، بۇزغۇنچىلىق قىلىمەن، دېموكراتىك دۇنيانىڭ دېموكراتىك تۇرمۇشىنى بىتچىت قىلىمەن دېسەڭ، كۆتەك ئاشىڭ. ھېچكىم سېنى قوبۇل قىلمايدۇ. شۇڭا باشتا ئېيتقاندەك، جونسون ئەپەندى ئېيتقاندەك، 2022-يىل رەئىس شى جىنپىڭ ئۈچۈن ۋەھىمىلىك يىل بولۇپ قالامدۇ قانداق؟ ئاۋۋال لى كېچاڭنى كۆتەردى، سىلەرگە سۆزلىدۇق. كېيىن ئارىدا تاشلىنىپ قالدى، نېمە سەۋەب دەپ ئېيتالمىدۇق، چىقمىدى بۇ توغرىدا خەۋەر. بۈگۈن يەنە لى كېچاڭنى كۆتۈرۈپ چىقىپتۇ. ئەڭ ئاخىرىدا جاڭ سىنجې پەيلاسوپ جاڭ سىنجې نېمە دېدى؟ لى كېچاڭ بەلگىلىنىپ بولدى، سىياسىي سەھنىگە چىقىدۇ. شى جىنپىڭ بەلگىلىنىپ بولدى، سىياسىي سەھنىدىن چۈشىدۇ. لى كېچاڭ ۋە شى جىنپىڭ توغرىسىدا جاڭ سىنجې شۇنداق ھۆكۈم چىقاردى. ئەمدى ئالدىمىزدىكى 10-ئايدا مۇشۇنداق ھۆكۈم جۇڭگونىڭ 20-قۇرۇلتايىدا ئەمەلىيلەشسە، جۇڭگونىڭ شۇنىڭدىن كېيىنكى دۆلەت سىياسىتىدە نېمە ئۆزگىرىش بولىدۇ؟ سىز دىققەت قىلىسىز، بىز دىققەت قىلىمىز، پۈتۈن دۇنيا دىققەت قىلىدۇ. ھۆرمەتلىك ۋەتەنداش!